من كل ذنب أتوب إليه بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله محمد رسول الله دوسرا کلمہ شہادت اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ اشہد ان محمدا عبدہ رسولہ آمنت باللہ ملائکتہ رسولہ یوم آخری والقدر خیرہ وشرہ من اللہ تعالی والبعث بعد الموت اکرام بلسان وتصدیق بالقمر. بڑھیا درود پاک اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم صلاۃ و سلام علیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرات محترم، ہم تمامی حضرات نکاح کی محفل میں بیٹھے ہیں اور نکاح سنت رسول ہے اور ایک سنت کی ادائیگی ہو رہی ہے، لہذا ہم تمامی حضرات محفل کی تعظیم کرتے ہوئے اپنے اپنے سروں پر کپڑا رکھ لیں تاکہ عدم ملحوظ رہے. درود پاک پڑھیں اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم صلاۃ و سلام علیک یا رسول اللہ صلاۃ و سلام علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني. آمنت بالله. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد مبارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم.